أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. السلام على أئمة الهدى ومصابيح الدجى وأعلام التقى. ينتن مؤمنين مؤمنات خدمة ينوك أرز سلام وأدب. السلام عليكم ورحمة الله. ولادت بسعادة مولا امام هادی علیہ الصلاة والسلام يقصي كوري تشوچو امام زمان عجل الله تعالى فرجه الشريف خدمت انوك وديل الشوك بيك ينتن اهل بيت رجالوكسني وكوري كان مؤمنين مؤمنات يوم خدمت انوك تبريق وتهنية ارزبت. مولا امام هادي عليه الصلاة والسلام في مقامنا عزمت انوك دیاناو دیگ کی خری فیق پیشی تیغنوک نغتاقا لیک سن ارزشمند یادگار لالوسیو تن زیارت جامعه کبیرہ کہ مولا امام هادی فیق پی کنا درخواست بس چس کہ ابن رسول اللہ ینتین نگنا گا چیگا غز زیارت بنکتو زیارت بانین میت پی لیک سنا بلیغ نا کامل ان میت پی زیارت چیگیات تنظر بنا دی شخص پہ درخواست پہ جواب انوک امام هادی علیہ الصلاة والسلام اس دی زیارت ارزشمند پو یاد تنس کہ غتنگا دی زیارت پو نچوس کی دی چک علماء کن اس تعبیر بیتن دیو سند اہل بیدین دی شناخت زوات معصومین علیہم السلام دی رنچن کن شناخت نا کھوئے سند نا در غتی لغا آدر کڑ ومیتا دی ذریعے کے گر پہ انزر بونت دول غتنگا معرفی بیتن ادو چوشک فرس منکتو اہل بیتی سند زر پاسپورٹ زر کوئی شناختی بہترین وسیلہ پو زیارت جامعہ کبیرین کہ علامہ مجلسی رحمت اللہ علیہ فقبوس ملبچد انہا اصح الزیارات سندن زیارت کن گنگ بابا سنگ سنت لحاظ نلتندکتو صحیح ترین روایت و صحیح ترین زیارت ان و افصحها لفظا الفاظ کن غتس دی زیارت پنگ دی چیون سیوتا التنا دونا چوس فسیح چن ان میوت پی ینگا زیارت چن میون ست و ابلغها معنن معنی لحاسن لیک سنا بلاغت و لیک سنا ارزشمن ان میوت پی اہل بیتی مقام نا منزلت نا فضائل کھریت پی زیارت چگین زیارت پنگ واقعا غتس التندکتو دی زوات معصومین کن گچک ذات کتو انچک گچک فضائل ناس تو خکتو خریت پیاشی پکتو انچک زربیت پاو کچھ حد چی گران نگا لغا یومت کی دی زوات کن معمولی شخصیت کتو منچو زربیت پاو دی زیارت کنے انگنا فراز چیچک جملہ چیچک صرف اشارہ بیت اہل بیت مقام انگ امام هادی علیہ الصلاة والسلام مقام منزلت انگ دودین کی السلام علی ائمت الہدا ہدایت بکھنی دے ائمہ ہادی کنی کے سلام دکشک زردی جملان کیوں سنا امام اس کے سل ملت وکہف الورا دے ائمان کی ورا کنی فرس کہفنا دیو صفت چگن ستدخیگن اہل بیت گنگمی بارے انو غطا یوں مچھاسوں ست کی کھون چین جو زربانا کہفن کہف چیز ارچین غطی باہو دا چی غار لا کی دے انسان اس پناہ خیرتاں گاہ مشکل چی خطر چی شانا پناہ خیرتاں دا چھو باہو لزرشین کہف ورا چی زرچین یعنی خلائق یعنی تمام دی عالم پر دن چک پس ہنکھنی دا چیزات کن لا ورا زرشین سوى اللہ خدا من کھن کن کچی کسل مولد سلام دک شک دا زوات کنی کا کی انتن کہف ورائن تمام کائنات کن گنگمی فرز ینتن پناہگاہ امن و امان علامہ مجلسی فقبوس دی فراز پہ دی جملے توضیح پہ انو کسل مولد یعنی ملجأ الخلائق فی الدین والدنیا والآخرہ ینتن تمام خلائق کنی صرف انسان چامین تمام خلائق چی گھرن انسانین حشراتین جماداتین نباتاتین خلاصہ چام چی خدا ارسان مزاد پس خلائق خلق بسدنا دون گنگ می ملجأنا
panaahgah po yantangin dosang ciangnuk fit dini umur kunyanuk والدنيا دنياي امور كنيانوك والاخرة دون اخرت دي تمام چھسائن ميوت پی دين يانوك دنيا نا آخرت يانوك غتانا گا مشکلات چیوں نکتو پریشانیوں نکتو دیون گنگ میں انوک پناہ خیر بیوت پی ملچاو پناہ گاہ پو اہل بیت علیہم السلامین دچنگا تنگا امام رضا علیہ السلام شق پی زیارت انوان یوں وسواسوں ست کہ السلام علی کہوف الکائنات وظلها تو جدے یعنی کائنات سلام دکشک کائنات نا تمام دی کائنات نا یود کھن کن گنگ می پناہ گاہ نا دونی کا سایہ رحمت یا شپا کنتی سایہ پو تمام کائنات کے یوتا خدا تبارک و تعالی دین نا دنیا نا آخرت گنگ می امور کنے انوک یرنگ ننگا سترنگ لکس بایوت پی یرنگ ننگا امن و امان جق پیوت پی وسیلہ سترول پو امام حادینا کھری آبانا کھری میگیوت فرزندان کن زوات معصومین علیہم السلام سہل ابن یعقوب دی شخص پہ بارے انوک و مولا امام حادی علیہ السلام فق پہ بارے انوک تنگا یوں مچاسوں سے دک کہ ہم بہار ہم غیر بہار انوک کہ سہل ابن یعقوب امام حادی علیہ السلام خدمت انوک تھن وکوز عرض بس یا مولا ناظرنا حسن ابن عبداللہ زر بوید پی شخص چیگیس کھوز کھری دونی راوی دیت اللہ راوی کنسترولی کا یری اپوچو امام صادق علیہ السلام شق پیشی تینوگنا جغنی نحسنا میمنتی بارے انوگا جغ بلحق موین نحس جغ ان گاو من زر بوید پو ادیونی بارے انوگنا حدیث شکنگا روایت چکتن مچھاسون سید اگر یرز اجازت نکتو فاعرضه علیکا نس یرنگ دو عرضبت یرز اجازت تازر بنا فقال لی افعل امام حادی فق پس کا سلموس خیرز زیارت پو عرضب اس خیرز دے روایت پو کہ آغا امام صادق گرن سورستا عرضب اس دیل جوک پہ کا سہل ابن یعقوب زیرت نگز عرض بس روایت پو مولا خدمت عرضب اس تصحیب اس صحیح زوستے کہ روایت پا عرضہ بس لجوک پہ کا غز مولا لعرض بس جو گاہ دی بعض ایام نجغنوک یک نحشک یک جکشک یوت پنا توہم چک انسان لیونت جکشک یونت یون منا چھسائن مویت پی لاس کنی شتیانوگنا غا تغنین شد جا دی جاغونی نحسنا جکسمونا درخسمو تھون سے لیکن گاہ ضرورت استقاضا بس چلت غا دعوت تمت کی چھسائن مویت پی مقاصد نا لسکتو انجام تا مویت پو دونی طرف لچھایت پاو لیکن دی اس پلنگا جکست فتدلنی علی الاحتراز من المخاوف فیہا ابن رسول اللہ ادی نحس ان مویت پی جاغونی انو کی انسان لجکشی گیوتا و دی اس پلا ضرورت چھتن گاہ لسکتو انجام تا مویت پو یرز غا رہنمائی بوس ادی جاغونه انوگ یوت پی جکسمونا درخسمونی شیطه انوگ نسترون سلوس پی منگنا چی بار وشاین زربان یرلتوس مولاس کسلموس یا سهل ان لشیعتنا بولایتنا لعصمتا من تصنع چی شیعیان کنی فرس مولا امام حادی فقپوس ادی جاغونی ناحس نا جکسمونا درون نی طرف لتوجه مچانا ڈک توجه پو گغما تغیت پناگاہ پو اچھا اہل بیدین غچی ولایت پو پناگاہ امن و امانین غچی شیعون فرز حافظین یا سهل ان لشیعتنا بولایتنا لعصمتا غچی ولایت پیسترولکا غچی شیعیان کنی فرز یک عصمت چک یک پاور چک حفاظت نسترنگ لک شک کوئی فرش شزد سونسیوت لو سلکو بها فی لجت البحار الغامرہ اگر دی ولایت پنیم بو یا غچی ولایت نا محبت پنیم بو لیک سینا خنبو ان میود پی شلزبوخسن ان میود پی جکسمونا درخسمو ان میود پی عمیق گہرائی ان میود پی در یمسون انو کھونگ چھاستری تو وچھوک و سبابی بالبید الغائرہ و دوتوس تغرینز ان میود پی تھانستون کنے انوک
چو زرمت دنیا چا زچا زرمت صرف چیوت بین السباع والذئاب شنکونا چت پیوت پی درندگان یوت پیوت پی دوچوس جنگل نده ملساونانو کھون چھوک غچی ولایت پوکھرے غچی محبت پوکھرے وعاد الجن والانس جن انسان کنی دشمن کنی بارنو کھون چھوک اگر دو سنگ نسانگنا لأمینو من مخاوفهم کھون امنو ایمنیانوک محافظت نسترنگ لکسیانو کھون لشائین من مخاوفهم ادیونی جکسمونا درخسمیشی تیانوگنا چیز ذریعے کا بولایتهم لنا ngachangna nisballa walayatna محبت نرگلوکسیوتان ادیو وسیلہ چچائین کہ حتی دچت پیوت پی درندگان کنشیتانوگ نسترنگ لکسنا محافظتان لس پیوت پی جن انسی دشمن کنی جکسمونا درخسمومت اچھی ولایت پا اگر یود نکتو نچی بس یا سہل مشکل پا دیونو گیوت فثق باللہ خدا ارسنگ مزاد پنا نسب اللہ کرس اعتماد بس خدا کا اردیان کل و خدا ارسنگ مزاد پنا نسب اللہ ایمان نکرا یقین دک شان عزیزان غتنگا مشکل پا چیونو گیوت ولایت اہل بیت اثر پا دیون این خدا ارسنگ مزاد پس پناگاہ امن و امان بس قرار تنسد زرباونا نسب اللہ صرف زرچاو مت پا اعتماد پا نسی ایمان نا یقین پا کم یود ضعیف یود ولذا امام اس کا سلملت فثق باللہ خدای کے کرس ردیان جو اتمنان جو خدای کے کول تکیہ بس واخلص فی الولائی لأئمتک الطاہرین کری طاہر نار سنگ منر سنگ داق ان موید پی امام کننا نسب اللہ کری ولایت پو کری محبت نا کری ایمان پو خالص بس دیو دیا چوگا شبحان یقین شبحان شگیانوگ مجوک دو خالص بس یقین دوک ائمہ علیہم السلام ولایت پو لدی اثر پیوت کی کھون پناگاہ امن و امان کحف الورائن ضربت پونا نسب اللہ دیو خالص بس ہے خدا ارسنگ مزاد پہ کا اعتماد نار دیان کل بچانا وتوجہ حیث شئتا کرنگا طرف لچوک سمنا کرس توجہ بس سون وقصد ما شئتا گا لشک کرس بوک سمنا کتو دیا ولایت پوسنیا کھورے خدا ارسنگ مزاد پہ کر دیان کل کرس انجام تون چنگ جک شکنا درخ شکرانگا توجہ مچھایت پن لے سہل زرے کسل مل بچاسون ودیل جک پہ کسل ملت چنچک دعا جسان یاد تنس کہ ادو چوس نہ ہس جق ننگا ہے اگر ضرورت سونا کہ تلا سی انجام تنگ موت پولا غچی ولایت پیوتین غچی محبت پیوتین چکھرا چان جکسمت مختصر دعا جسان یاد تنس یو دو زیرنا کرسی بس انجام تون توجہ حیث شئتا کر چھوک سمنا کرا متوجہ سون وقصد ما شئتا گالشک انجام تنگ مک سمنا کہ تو کرس انجام تون زرے پشانا عزیزان کن یرانگ ننگا زندگی انک ائمہ خدا علیہم السلام پناگاہ انسک امن و امان ملسا ہر خطری شتیانک نفسسان دی رمضان انک کہ ہر قسم خطرات فسسان دینی بلا مشکلات کن یرانگ ننگا کونے کونے یوم مچھا چھتان میڈی نمزا گامل سیگا چیز کھوکس پاننگیم بوس پر ایک زر باننگیم بگر سگار لطورت قسم شبہات کنیس انسانی ایمان پلن میت پو من آسانین میت پیچی شگنا دی نمزاون انوک یرنگ ننگا پناہ گاہ پو ہر قسم شبہات شیتے انوک دا پناہ گاہ پو یرنگ ننگا معیار حق پو کی یرنگا ادی دریائے شبہات نا خطرات نا دونی انوک یرنگ ننگا فوق پیشیتے انوک نسترنگ مچھاشا چاہی ننگ دے پناہ گاہ پو صرف زوات معصومین علیہم السلام انسک خدایا باری لاح بحق امام ہادی علیہ السلام حقیقت صراط مستقیم کا چاہ ہدایت بس سترنگ لکس بایت پی دیکھنا دفاع بایت پی صراط مستقیم ین دکھ سے چاہ شیع یت پی ین کن شیع بسان دن لا دی ہدایت لم پی انو کھونچا چھایت پی چنگن ما توفیق شزد بس یا اللہ خدایا باری لاح مولا امام زمانی شق پی ظہور تعجیل شزد بس یا اللہ پروردگارا بحق امام ہادی علیہ السلام غیل کن غی تمام مناطق کن یری رحمت نم خورشیتی انگنا سیراب وچو یا اللہ غی مرحومین کن لغریق رحمت شزد بس یا اللہ پروردگارا مریض مرزا کن لشفاء عاجل و کامل شزد بس مسافرین دچگ عمرہ حج باقی اتباد کن کہ یا علم چل بس ہوں سیوتاں خوی مقاصد کن کہ تھونے
حفظ و امان و جقس صحیحا سالما نکھام الوقستون می قسمت شزده بس خدا یادی کسل کن غچان زرکن ین کن گنگ مالا عمل باید پی دنیا می حسام غچان نشر تانچ شاید پی غچان ین کنا دنیا نک شریک چچک باید پی توفیق شزده بس یا الله والسلام علیکم ورحمة الله وبركاته.